السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں ہیں ٹائم لاہور دی سرزمین دے اتے، لاہور دی سرزمین دے اتے ہاں۔ ٹائم ہے تقریباً کوئی 10:30 دا۔ تے اڄ میں جتھاں آیا ہویا، اے او ہستی ہے، کربلا توں بعد او اتھاں کر تشریف گھن آئی اپݨی کجھ کنیزیں دے نال۔ تے تبلیغ واسطے برصغیر دے 680 ہجری دے وچ کجھ ہوندے نال اپݨیاں کنیزاں ہن تے آپ تشریف گھن آئی۔ میں ڳالھ کریندا پیاں بی بی پاک دامن دی۔ بی بی پاک دامن دی۔ اے ایمپریس روڈ تے ریلوے اسٹیشن دے درمیان اچ اے پاک ہستی دا دربار ہے، بی بی پاک دامن جیندا ناں ہے۔ تے میں اے تہاکوں سامݨے جیڑھے مناظر ݙکھیندا پیاں، اے دربار دے مناظر ہن۔ اتھاں آ تے انسان دے خود بخود ہنجوں نکل آندے ہن، خود بخود ہنجوں نکل آندے ہن۔ میں اوں ڳلی دے وچ ویندا پیاں، دربار والے پاسے ویندا پیاں۔ اندرونی ونڄ تے تہاکوں مناظر ݙکھینداں۔ گرمی ٻہوں شدت نال ہے۔ اللہ سئیاں، ایں زمین کوں حکم ݙے تے میں ایں زمین دے اندر چلی ونڄاں۔ بعض روایات اچ ایئں لکھدن جو بے زمین پھٹ ڳئی، زمین اچ رستہ مل ڳیا، بی بی سئیں اندر چلی ڳئی اپݨی کنیزیں سمیت۔ مشہور روایات ہے انہیں دے جو بے او زمین دے اندر مدفون تھی ڳئی۔ اے او دربار اے، اتھاں آ تے ہر بندے دیاں ہنجوں نکل ویندن خود بخود۔ جے جیݙا پتھر دل ہووے انسان، اتھاں آ تے اوندیاں خود بخود ہنجوں نکل ویندین۔ ہزاراں لوگ اندن، مریدین اندن، عقیدت مند اندن، اتھاں کر اپݨی حاضری ݙیندن۔ 7 جمادی الثانی کنوں 9 تاریخ تک ݙو ڄہاڑے انہیں دا عرس مبارک ہوندے۔ دنیا بھر اچوں اتھاں لوگ اندن، حاضری ݙیندن ایں دربار دے اتے۔ میں تاں جݙݨ وی ڳیاں ݙٹھیم، ہر ویلے اتھاں رش ہوندے۔ جی دوستو، تساں ݙیہدے پیو اندرونی مناظر۔ دوستو، اصل اچ تھوڑا جیہا ویڈیو بݨاوݨ ممنوع ہوندے، کیونکہ ساݙیاں ماواں بھیݨیاں ہوندین اتھاں کر، ہر بندے دی مراد ہوندی ہے، تے لہذا ویڈیو ذرا طریقے نال بݨاوݨی پوندی ہے۔ اے اندرونی مناظر ہن دوستو، بڑی ہی نال ویڈیو بݨاوݨی پوندی ہے، کیونکہ جگہ ایہو جئی ہے۔ جگہ ایہو جہی ویڈیو بݨاوݨ اتھاں ممنوع ہے۔ لکھیا ہویا ہے خود کہ ویڈیو تساں نوے بݨا سڳدے، لہذا ݙکھاوݨا وی ہوندے تہاکوں۔ میرا دربار ہے ݙیکھو، بی بی پاک دامن دا دربار ہے، بنت علی، حضرت مولا علی دی بیٹی، جیڑھی برصغیر دے وچ اتھے کرے آئی، پاکستان دے وچ، جݙݨ کربلا توں بعد اپݨے کجھ کنیزیں دے نال اتھاں کر آئی۔ کجھ روایات ملدن جو بے انہیں کوں اتھاں وی انہیں دی زمین جیڑھی ہے تنگ کر ݙتونے۔ لہذا انہیں دے پچھوں دشمن لڳے، ول اے خود روایات اچ آندے جو بے اے دھرتی کوں آکھیونے، انہیں کوں دھرتی کوں آکھیونے، حکم ݙتونے جو بے پھٹ ونڄ۔ تے دھرتی پھٹ ڳئی تے آپ اندر چلے ڳئے کنیزیں سمیت۔ انہیں دیاں کنیزیں دیاں اے وی ہن، اپݨی وی دربار ہے۔